هلو السلام عليكم ورحمة الله وبركاته وحان فرين ربا هل كان هنا نغاترو كبطان كان نجي لحفسما مدة كما احنا هذا نوعكو شقا ما راكب هذا نصونا قد هذا نحسا يصحي دا نصو بوخو قفتي نسو جيدا ويحان نصو تهي اد يا اد تختار هذا نوصعنا وكسلتاتي وينا وين gabadhaan waxa la yiraahdaa Hafsa Ahmed Qorqab yaa la yiraahdaa waxaan u maleynayaa Yurub ay joogtaa arrikeeda hadda kor yaa la ila soo wadaag video waana shalay la ii soo diray gadaal baan u raacay gabadhana waxaan arkay sariir korkeeda jiifta oo waa dhimanayaa waan dhibtaysanahay sariir korkeeda fiidiyow iyadoo rida fiidiyowyo inta badan ka soo duubaysa ayaan arkay markaan youtubekeeda gadaal u raacay bliis fariintayda Xabsa Garcia Xabsa Axmedey eedo waxaan u malaynayaa qisada caruurta lagaaga qaatay in la ila wadaagay hadda koor iyo dukaanka adeegada u aaday ninka carabka caruurta inuu caruurta inaad u sheegtay caruur yaryar inaad ka timid midaa adoo lacag Afrika uga diraysid dabeedna uu ninka kugu waxay qolada ilmaha adoo umula saasaan u malaynaya inaad gabadhaataan u malaynaya eedoy ilmahaabu ilaahay baa abuurtay adigana ilaahay baa ku abuurtay arrinta ku qabsatay waa arrin aad u dhib badan hooyo yar oo caruurteeda laga qaatay baata eedoy markaa diinta gadaal u raacdo nabi yuusuf aabihii siduu u oynayay ayuu indha beel walaalihii la dhashay oo isku aabayhiin baa ceel ku riday odaygiina intay neef gowracaan oo dhiiggii marmariyeen bay u geeyeen oo dheen walaf baa intay wiilkaagi aakhirkiina nabi yuusuf aabihiisna way kulmeen kuwii dilayna iyagoo gaaj kuwii ceelka ku ridayna iyagoo gaajaysan ayay u tageen waxaa kaloo laynala wadaagay qisadii nabi ayuub in caruurtii iyo caafimaadkii iyo hantidii intiiba in laga qaato oo magaaladu ka ahaa nabiga ka ah calayhi salaatu wasalaam madaxda ka ahna xanuun intuu ku dhacay banaanka looga saaray oo la yiri ku dhacaya eedo hadday tala kugu ciirto cir kugu okado waxaad ciirsataa waa calool adayg hadday tala kugu ciirto oo cil kugu ankado waxaad ciirsataa waa calool adayg Xabsay ilaahay wax dhinac ka soo mara ma jiro nafteenna anagu malihin waa dhimanaynaa naftaadana adigu malihid waad dhimanaysaa caruurta adigu maadan lahayn ilaahay baa lahaa waqtigu adiga kugu talagalay inaad haysato waad haysat hadda dadka haysto ugu talagala waqtigu adiga inay gacantaada ku soo noqdaana iduna ma baajo karto way soo noqonaysaa waxaan rabaa inaan kuu sheego qadru khayru wa shari min allaahi tacaala gabadh yar baata intaad korayso dhan ilaahay dhibintaan leh kuma tusi maantana arrikaana kugu yimid hooyooykii soomaaliya maanta abaar ba-aan baa ka jirta caruurtooda toddoba toddoba ay u aasaya ayaguna waa dhimanaya gaajo iyo biyo la-aan adigu yurub baad joogtaa caruurtaaduna yurub bay joogaan oo nolol qurux badan bay ku nool yihiin oo dowlad baad takar garaynaysa adiguna nolol qurux badan baad ku noosha oo yurub baad joogtaa oo ilmahaaguna ma gaajaysna adna eedda ma gaajaysna maxaa kuu soo haray adigu matid qofka ugu horreeya dalkaad joogtaa ilmo ka qaatay caddaanka dalka u dhashaa ilmaha laga qaataa mana tiid qofka u dambayn doona
سومالي دو ورسيو سومالي دو دم بيسانا متش سوال با كاربا اينات سويتيس غيري دو غيري با دنورو اينو هذي علمو وادي منيسي اني علمو هايقونا وادي منينا امتحان الهي باكو امتحامي الهي با امتحانك كوكو كانت بني عدنو قال يا مسلم با اواد مالي سيدان ادو دخمي سيدو تسمينيسي يا مانوال بميل ادو دينا عجيفت يا مانوال با ويلتر ادو كفرديد يا اناد ستريس كفرتد يا اناد سكر اسكرتد يا اناد ان اواد الربي اي خدرتك وقود احضي اناد اسوال واشو ما يكون سؤاليس انت اصد مانوال بميل شفت وطفيد يا ودوبي ساي مسلك كان نحن يسو قفك كدا ودابا كان نحي ماكو حاوي سويلمي ماكو سونوغد سكرتني يا حنون ندى ندى سكر ديديو والكيال كانت فيديو يدى اسكسو دوبيس ماكو حاوس سوغوف مسلنا متهد سوغوف إلهي أميسان متهد كل نفس دائقة الموت أديقا يا إلماعقا يا والدك يا ولالك انت بقبر باسو جاي أديقا يا عرور تايدا برنواق وارنتان أو والأس أنيا انت صورتين وكدب التقين إيتو ilma adigu ma leedahay ilaahay baale waxa ay marayaan ilaahay baa ugu tala kala naftaadun baad dibaysaa id kale oo dibaysaa ma jirto arinta kale aan rabo ku sheego arimaha oo kale ilma waxa lagaaga qaatay dawladda waalid ilma hayntaaday dhalish oo booski laga rabay iyo requirement tagi sharciga dalka wax khilaafsan baad samaysay okay سيدان هذا السمين يسد المية بالله قاطعه سكرت بان سكوك عيايا وايس وعليا تبرياشن بايقو نفطي إلهي أكتيس سانينا تسكادكتو أتر مكاقا كردية أتر مكاقا كردية وإلهي أكتيس إلهي وحو يرغدر غير وشر من الله تعالى مسلم مركاتي وحان إذا كوكيانو آمينة إلهي بايري كل شكرية إلهي شلايتو مركو إلماه كسينا يي أساقا كسي يي أدوغو ماذا اللهين مانا أدايس السين ميالوغو أبورينا كما دورين ما انترى داتكا هيا إني كوريان إلهي أساقا أوغو تلقل مساعون كارت حساسانا وبغلت الوجيدة يسوي الجيدين يسوي الدعاية حبسينها عافية إن شاء الله أيضا ادو سيدان ادو صوتو المهاجا ما اركي دونت ما نعاون دونت تبرشن مركب سكفرطات سيدان سكواشو وحال قطر يا اربطي منتلو سبيتال سبيتال كوالدها لقوكين وانا لوغو درايا مر هادات سيستم كا والدا غشانا اديغا يا علمو واد كلا ديمتين اديغا يا نولنا واد كلا ديمتين ما حد الماغي كوسو كوردس ما حد سنفتا هادي كوسو كوردس حديد دوادا دبراشن كا لوغو بلابا لوغو سيو وليغا قف والان با لغا تلا غليا ارورتنا سداسا لوغو قادانيا لكن ما تيتاد شيطانك اسكنارت وقدرت إلهي آمنت وإلهي قوان كان إلهي باكو قاري وكو قري أد إلهي كو كالصونات وتشنت هذا وقت تكت وآد عيست لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين إلما إلهي بالها داتكو وقو تلقلي يهلكو بريس وقو قري أيكو نولاني ينادقو مليد inaad ilaahay dibmarku kugu yimaado ilaahay baa ku yiri bari adoo qalbigaagu nadiif iyo ilaahay ku kalsoon ducayso ilaahay bari inay yarbaatee shaqada ilmaada guri quruux badan u diyaari saad adiga ninkaagu guri u gadan lahaydeen oo ilmaha qolal ugu diyaarin lahaydeen oo sariira ugu diyaarin lahaydeen oo dawladda lacag dhaqaale u sameyn lahaydeen shaqayn lahaydeen oo cashuurta dalka u bixin lahaydeen لا يتمسع على بلا بشق انت كشقيسين
صدقاتو بحن لايدن ودي لايدن المانا لقايس تانوس ودعي المي ان انت مركات في ستقرين انسان كيفتي وناكس نصين لايدن شانتا وقتي ايا صندا ايا صلاة التواجد كأوك لايدن صلاة الاستقرارة كان لايد الهي بري لايد مراد كاقا انو كو اقبله الهو قوان كاقا قوان كاقا وان كو كالصونا انا اترادو تاسا واجب كو تاسا انا كو إلهينا تاس مركات أم نغطود كل شكر دود الحمد لله إلهو قوان كاد يقارت وانكو من حي الحمد لله رب العالمين إلهيو إلما يقع عن تيدك السؤالي إلهيو إلما يقع عن تك السؤالي أدو فرحسن وقوان كألو كو كرسون وسبحان الله ستي والحمد لله ستي والله أكبر تري وقران كاد يدعوين كاد آخر ستي إلهي مركاسك عاوينيا مركز انت لحية تواسع متكين بشق ايو قولي عد قد تارد على ابي الماهو اللي قطع وايضا نسوال والين او دولي وضع عافي مدقب تانيكا قلو عافي مدقبا يو عافي اتشادر عد قولي عامرة تارد الماه غلالك او ديارتا وطسالات دا كتو كتان اله غلقا قولي قان الماهي كسو علي اله ويدين كالمينية ربوا صاوة دمر المكوة كامغانو كلان سود دوغن كوي كلانا والا لغا قط لبا سو دوغي ويل وندو البدبتا إذا سانتا نفتو قبحضي أن انتا نقو بأيي مرادي كوك ندي الحمد لله رب العالمين إنا لله وإنا إله الراجعين أن إره أيضو المدو قلبك وإيه قد أدنس أن الحمد لله أفكيك هو قيو بأيي كإلالي الحمد لله الحمد لله الحمد لله ويلك يقو ورأي مركان أسي وحبدا ما كشي كيس قال يتمجر بأمها إلهي سقال يتمسرم نبدي قو قارسي يا عدنا تاني قو كيري إلهي مركز وحول بالماء كسيني يواد كفرح حدا كاما بني مانا ديك داد باكور كوريني سيدا عيادا مركز اللو شكر دو ودو شكر دو شكر دو شكر دو مركز ايا إلهينا كو كالميني قالا دانا اتكا اتكا نيسا وطرادا واكن قرقا يقوا ديار وان شقيست وان قفي ام سوري ما انت وان وين هذا الماء يقنا وان كرصدي بليس الماء يقين سيا والدولة دخوف تاكسي دات لبقوف اك نقالا بحينيس او تاكسي بحينيس او مير قبطة او نورمالا او طف دات اداداقو الموه دا كرصكرا او دو الهينا ابروف كريسان قوان كيسا الهات كوكنا عسنتين واد الهي عفس ويدي ستان ايه استوبت كان كبعدنا ادوي دي ستان انو ابت كيني دي سؤلي مركاد ان بدن الحمد لله ستو سبحان الله ستو واستغفر الله ستو ود الله اكبر ودعوين كاغا قرطو ود اما انت اللي ويني صد مقا سقال شن يا سقال كيسن ود مقا الهي اتكو برد حدي ادو دادا انكو فري اتكو نقطو ود لبشق اكشق ايسان اديا نكاغو با نقصاد قروكو قدن كرتين الاب قروح بدن كو ديقن كرتين نخالكو سميسا كرتين استرايس كان يدب كان حوى قناه هاد بميل كورديد كوسا ما يصدقها حوى قناه هاد بتشوش كسوق فريسو وب دولة داد لا شوكتو وعدا إن قف شقيستا أو كرتيل وإلمي هذا نيدت كذا كورسنت قف كأنت الدولة العكس هنا يسوع عير خاضنا يو يا بختي يا جوري دولة دولة هذا يود جيهاي ولي وحنا ما هذا نبروف كرين وحنا ما هذا نهجاج إلمي هذا قف عدانا العقل والصينية لكن مركز التشقي ستة تاكسي دولة دوليسو واد لبادي انو بسكرة بستاكتان واد لبادي انو بشقيسان لبغا فرد اللي يراتيني واد سلاة داودة تكتان واد انت سلاة دا يتوان دلك نادي ايو ريدي كي ام كامي اترادان تاسا نلوشينا الهينا ادين سو ادين كالمين ايا ادين سو عليسا لكن سلاة داودة خميسو دولة دينو انا دويك قف شيل أحسن طيبة يكو أركيسا إن إلهي نوح يكو أركيا قفا قدرتي سكو كرسونين وإسوال واليو سيدو واليكو يريو دبراشن إيو عدر اسكور دا يينا طي سيدان هات سمينيسد برشادكو داوريسنا معايونيسد أدقونا إلهي نوح مدوانيسد اسمنا عاونيسد نفتا اسكالي ماذا نماني حي اسكان قدرتا على ركو كرسونو شقيسانا حقا قد ميلا كو تشيفتكو شقيس والسلام عليكم.